عبدالجبار سائين هن جي هن وطن جي باري ۾ ڄاڻ ڏجو. فقير سائين هي اسان هتي اسلام آباد ۾ بارا ڪهو باء پاس برج آ هي فقير پورا بارا ڪهو جترو سٽي علائقو آ پوري کي هڪڙي برج آ اوور آل جتان بارا ڪهو شروع ٿئي جتان بارا ڪهو ختم ٿئي. هاڻي بارا ڪهو اسلام آباد ۽ مري جي وچ تي آ. وچ تي آ هي پل پوري بارا ڪهو کي باء پاس ڪندي آ. سبحان الله. آهي صرف سواري کي روڊ کي خالي ڪرڻ لاء ڪنجسٽيڊ پنهنجي سنڌ ۾ روڊن جي ته حال ڏٺا آهن ڇا هوندو آهي ٽريفڪ جي صورت حال هي ڏسو پوري بارا ڪهو تان اسان اڄ سفر ڪيو آهي واه واه باقي هي ويو تان سامهون آهي وڌيڪ تان پاڻ ڪمينٽ ڏئي سگهو ٿا ڏسي سگهو ٿا واه واه سبحان الله ڀلا اهو عبدالجبار سائين ايڏو اهو حسين منظر آهي مٿي جبل جي چوٽي آ اورتي اهي جايون ٺهيل آهن سڄون هي منهنجا مالڪ تنهنجو ملڪ. اڳتي هيڏي پتي هي مري جو علائقو آهن پرتي پهاڙ هيڏي هي روڊ مري هليو ويندو هاء هاء مري مظفر آباد. سبحان الله مري مظفر آباد هي روڊ ويندو هي منهنجا مالڪ روڊن جي حالات ڏسو ٿا تان پاڻ ڪهڙو سبحان الله سبحان الله ڪنهن تان کي ڊسٽرب نه ڪيو ٿو نه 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 بلڪل اسان کي ڪنهن آيو تان سنڌي ٽوپي ڪيل آ تان ڇا لاء آيو ڪٿان آيا آهيو ڪاڏي وڃو ٿا بلڪل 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 اسان وٽ جيڪڏهن ڪو ٻاهريون ماڻهو ايندو آ ته ان کي ٽارگيٽ ڪندا آهن ها هي ٻاهريون ماڻهو آيو آ آيو ڇو ان کي اسان آسان سان ان کي ڦر ڪيو صحيح ٿا چئو ان کي آسان سان ان کي جو ان سان واردات ڪيو سبحان الله وڌيڪ تان پاڻ ڪمينٽ واه جو منظر آ واه جو منظر آ واه جو منظر آ عبدالجبار سائين توهان جي فرمائش تي هي اڍ ڏيڍ منٽ جو ٿيو آ ويڊيو ٺيڪ آ فقير اهو ٺيڪ آ چينل تي رکنداسي الله ڪندو ته پسند چينل ايندو سڀن کي سنگت کي پسند دوست ايندو کي پنهنجا ڪمينٽس ڏيندا پنهنجا ريمارڪس ڏسندا ها ها بسم ڏيندا الله ان تي ويڊيو تي بسم الله ڪيو صاحب فقير عبدالجبار قمبراڻي صاحب سان گڏ آهيان اسان ڏاڍو خادم گهمون فقير ٿا سائين مزو ٿا تنهنجا وٺون اسان سنگت جا خادم آهيون اسان وڏي جي ڊيوٽي آئي مهرباني آ بسم الله جيڪو اچي سائين welcome سائين ڪنٽولمينٽ بورڊ ۾ پنهنجو عهدو جيڪو اٿس اهو آهي سپريڊنٽ آ سپريڊنٽ آ واه واه سبحان الله جيترو عهدو آ اوتري وڏائي ناهي اوڏو پريم سان هلڻ فقيري ۾ هيٺاهين ۾ محبت ۾ وڏو مزو آهي مولا خوش جيڪا تان جا دوست وڊيو ڏسن ٿا واه واه جيڪا اچڻ چاهين welcome اسان حاضر ڏينداسين اسان خادم آهيون دوستن جا اسان جي ڊيوٽي آ وڏي مهرباني وڏي مهرباني قرب خدا حافظ الله حافظ.